A plus. Bien. Lynn, si on Oui. a l'atome CA20, OK? Expliquez la formation. Expliquez la formation de l'ion calcium. يلا. استاذ فيك تعطينا رقمك عشان اذا انقطعت الكهرباء او ما عندنا نت عشان نحكيك؟ هلا كمان قطعت الكهرباء. 70 1 4 3 6 7 5. تكرم عينكم، ما عندي مشكل استاذ، خذوا ميرسي استاذ. سيفون أنا عندي بحلقة وأنتم مش عم تحكوا. يا. Oui, Lynn Salem, j'écoute. Expliquez la formation de l'ion calcium. Bonjour استاذ. Bonjour. أستاذ راح الرقم من عندي. Kabeb Sabaya, Rajean, vous ne pouvez pas parler. Tout Je d'abord, parle on doit avec Lynn. écrire la configuration. Oui, yalla Lynn, continue. Tout d'abord, on doit écrire la configuration. Quelle est la configuration de CA? Bonjour, monsieur. Bonjour أستاذ. Bonjour. Oui, Lynn, quelle est la configuration électronique de CA? K2, Oui, L8, M8, N2. 1, 2. K2, Alors, L8, M8 ou N2. d'accord, continue. Yalla, expliquez la formation de l'ion calcium. استاذ جبتوا لنا اه. Non. L'atome de calcium a deux électrons de valence. Pour assurer son octet, il a la tendance à perdre deux électrons. Oui. Pour devenir un ion de calcium. Très bien. Quel est le symbole de l'ion calcium, Yaline? Bien. Errar. Oui, Bonjour. bonjour. D'accord. Si on a l'atome de chlore, Oui, expliquez la formation de l'ion chlorure et donnez le symbole de cet ion. Yalla. l'atome de chlore, Oui. l'atome de chlore, cet élément développe. Donc, au début, il faut écrire la configuration. C'est K2, L8, M7. Oui, Et il faut dire que l'atome est neutre. P plus oui, cet égale, électron. égale Z égale à combien? À 17. Oui. طيب يلا continue يا إيغار. شو بقول على لا لحظة. لحظة استاذ في رجعت تعيد السؤال. Expliquer la formation de l'ion chlorure. Cet électron de valence Oui, pour assurer son octet, d'accord, très bien. il a la tendance de perdre
c'est M7. Alors, comment il a tendance de perdre? De gagne. Il a la tendance à gagner un électron pour devenir saturé et de devenir un ion chlorure. Quel est le symbole de l'ion chlorure, ya Erar? C'est allemand. C'est allemand. L'ion potassium. Quel est le symbole de l'ion potassium? K plus. K+. Merci. طيب. Je veux continuer l'explication ou la récitation après. Maintenant, je veux continuer l'explication pour terminer cette partie, la formation de l'ion. Alors, hier, on a arrivé à cette page. On a dit que la formation d'un anion, c'est-à-dire un atome qui a gagné un ou plusieurs électrons, donc le nombre d'électrons devient plus grand que le nombre de protons, donc la charge de nuage devient plus grand que la charge de noyau, alors l'anion possède une charge négative. Vous avez écrit ça, oui? Oui, oui, monsieur. Bien. On a travaillé avec l'oxygène. Donc, on travaille avec, premier exemple, c'est l'oxygène. Maintenant, deuxième exemple, c'est pour l'atome de chlore. L'atome de chlore a 17 électrons. Yani, c'est-à-dire c'est K2, L8, M7, comme on va voir. Nombre de protons égale استاذ نرسم الرسمه. لا ما في داعي للرسم استاذ. Donc le nombre de protons est égal au nombre d'électrons. استاذ انا هلا رجعت لازم نكتب. نكتبهم بلا الرسم. Puis ce n'est pas nécessaire de tracer le modèle atomique ou ionique. Alors la configuration électronique, c'est K2, L8, M7. أستاذ شو يعني AS2 وهود S2 هذه c'est la configuration électronique بتاخدوها بالكلاس secondaire. Alors, au début, pour l'atome de chlore, sa configuration électronique, c'est K2L8M7. Alors, la charge totale de chlore, c'est 0. Puis, comme Erar a dit, le chlore a la tendance à gagner un électron. Ça va aller. Puisque le nombre d'électrons va augmenter de 1, alors le nombre d'électrons pour l'ion chlorure devient 18, mais le nombre de protons ne change pas. Donc, la configuration électronique de l'ion chlorure devient K2L8M8. La charge totale, c'est 1-, donc le symbole, c'est Cl-. Si on demande d'écrire l'équation d'ionisation, alors c'est Cl plus un électron devient Cl-. Donc, dans le cas de la formation d'un anion, l'atome gagne un ou plusieurs électrons pour devenir un ion négatif. Alors, le nombre d'électrons devient plus grand que le nombre de protons et par suite, la charge négative est plus grand que la charge positive. Pour cela, l'ion formé possède une charge négative. C'est le deuxième exemple.
بعد في عندي 11 élèves منهم فايتين معنا بالحصة للأسف يعني. محمد صبرا كيفك؟ محمد صبرا بعد مرة بنقول محمد صبرا. الو يا استاذ. كيفك استاذ؟ منيح. اوكي استاذ، ليه ما عم تحضر معنا الحصص قبل؟ صار لك شي 2 سيمين ما عم تطلع معنا اونلاين، بوركوا؟ ما يا استاذ مشكلة مشكلة بشو؟ محمد ما تعمل، بالانترنت. خليك فاتح الخط عم بحكي معك. في مشكلة بالإنترنت. أمم. Est-ce que tu as étudié ce qu'on a expliqué dans ce chapitre Lyon? أمم. Oui, Mohamed. Oui, Oui ou non? oui. طيب alors c'est quoi un ion يا محمد؟ Est-ce que tu as compris c'est quoi un ion? Est-ce que tu as étudié le nom et le symbole des ions que j'ai donné à étudier? محمد جاوبني استاذ. نو. نو. طيب محمد حبيبي، اذا انت ما عم تحضر معنا، هل البروبليم دو كونكسيون هو عم بضله كل نهار وكل يوم؟ هودي الدروس والشرح والحصص اللي عم بروحوا عليك استاذ، امتى بتتابعهم؟ على كل حال استاذ، الامتحانات يعني ان شاء الله اذا مش الاسبوع الجاي اللي قبله بهالمبدا، يعني نحن في عندنا امتحان شيمي مش الاسبوع الجاي، بعتقد ممكن مش الاسبوع الجاي، ممكن يكون اللي بعده. الاسبوع الجاي باكد لكم اذا في امتحان ولا ما في. وبس نعمل امتحان ببين مين التلميذ اللي عم بيدرس ومين لا. وللاسف بحب لكم انه هودي الدروس اللي عم ناخذهم الاتوم والايون هن ذاتهم مطلوبين استاذ بالكلاس 9. يعني التلميذ اللي مش حيتابع هلا بده يرجع يعني يكون عنده نفس البروبلم بالكلاس 9. طيب خلصنا نقل؟ تسلمني بس أستاذ. نعم يا علي. أنا بعدني ما خلصت أستاذ. اوكي يلا اكري. وي. أنا خلال هيدا الوقت رح آخذ الأبير يا أستاذ، بتكونوا خلصتوا كلكم نقل، لأنه في عندي 10 طلاب بعد ما فاتوا معنا على الحصة، فباخذ أنا الحضور. صارنا 20 مينوت، بهال 20 مينوت بعد في 10 طلاب بدهم مبينين. هلا في أوكي في بروبليم دو كونكسيون سبا. حبلش استاذ انا من الطلاب بالاسماء من تحت. يوسف نور الدين موجود؟ وي. ميكايل موجود. مهدي الموسى لا. مهدي ابو عيد بعده معنا؟
مهدي أبو عيد منه موجود. أوكي. مهدي الأشقر موجود. موجود. أوكي. مهدي عطية موجود. ملاك شعيطو ملاك سلام موجودين. موجودين وي. محمد بلحس موجود. محمد صبرا بعده معنا. اوكي. محمد فواز منه موجود. محمد رعد منه موجود. ماريا موجودة. 3 لين موجودين. نشوف. لا في عندي لين دبوق اليوم منها موجودة. قمر اوكي منها موجودة. استاذ قلت لك قمر ورانا ما عندهمش انترنت. فوزي موجود. فاطمة أبو خليل موجودة. فاطمة دقيق موجودة. فاطمة سعد موجودة. غسان ماضي مثل العادة غسان ما عم بيحضر معنا. علي سقسوق موجود. وي. très bien. علي عبد الله. علي عبد الله منه موجود. علي مسلماني موجود. طلال موجود. موجود زهراء أستاذ. زهراء حمدان موجودة. رنا بعدها ما فاتت. رامي موجود وي. أحمد وهبي موجود. دانا دانا منا موجودة. مسيو لا شارج دو الكترون هو نيجاتيف صح؟ وي. سن شعيطو موجود. حسن بسام موجود. جاد موجود. أناهيد موجودة. أحمد وهبي موجود. إغار موجود. مثلا 2 4 6 8 10 هودي هن 10 بيرسون. يا جاد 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 اختفى بس إلنا اسمه. طيب على كل حال خلصنا نقل يا أستاذ؟ وي. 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 هيدا كمان استاذ انا خلصت مبارك غير. داكور. نحن هون استاذ عم نحكي عن الكلور كمان نفس القصة. خلصنا الفورماسيون للكاتيون وللانيون. Je veux expliquer maintenant ce qu'on appelle méthode d'entrecroisé. On écrit. Attends. C'est quoi la méthode d'entrecroisé? Monsieur, dans la nature, dans notre vie quotidienne, il y a beaucoup de ce qu'on appelle composés ioniques. C'est quoi le composé ionique? C'est un composé formé d'ions positifs et d'ions négatifs. Donc, un composé ionique, c'est un composé neutre formé par l'attraction entre un ion positif et un ion négatif. Alors, au début, écrire la définition d'un composé ionique. Exemple, NaCl. Autre exemple, CaCO3. Donc, c'est NaCl, CaCO3.
Donc, au début, il faut écrire la définition d'un composé ionique. Donc, c'est un composé neutre formé par l'attraction entre un ion positif et un ion négatif. Deuxièmement, on va écrire le nom et le symbole de certains anions polyatomiques. نحن استاذ كتبنا الانيون مونواتوميك. comme anion polyatomique في عنا HO- اسم أستاذ ما فهمت الكومبوزيت يونيك. نعم استاذ هلا بعطيك اكزامبل لنفهم شو يعني كومبوزيت ايونيك، بس خليني لخلص الانيون بولي اتوميك. HO- ايون هيدروكسيد، NO3- اسمه ايون نيترات، CO3- ايون كربونات، HCO3- اسمه ايون هيدروجينوكربونات. عنا SO4- ايون سلفات. عنا أستاذ بس شو يعني بولي أتوميك؟ انيون بولي اتوميك، يعني هيدي الايون نيجاتيف وفورمي دو بليزيور اتوم، مش ان سول اتوم. وي مظبوط. اسمها ايون فوسفات. فاذا نيترات، كربونات، سلفات، فوسفات، هيدروجينوكربونات، وايون هيدروكسيد. هعطيكم بس هودي الستة يا استاذ، بكونوا حفظ مع السمبول والنو للايون اللي نحن صرنا ماخذينهم. استاذ شو اسمها ميثود شو؟ هلا بعد ما بلشنا بالميثود دونتر كروازي، حطيت على جنب كومبوزي ايونيك ديفينيسيون، وحطيت من هن سيغتان انيون بولي اتوميك، هودي لي بلو يوتيليزي. اكثر شيء حيمرقوا معنا هن هودي استاذ. للحفظ؟ بيان سور. استاذ فيك انت تعيد شو هو الكومبوز ايونيك؟ كومبوزي ايونيك. يلا استاذ هلا حقول لك شو الكومبوزي ايونيك. نحن استاذ بكون في عندي بار اكزومبل ان ا بلس. استاذ سؤال، الأو ب HO- هيدي الأو كبيرة؟ وي ماجسكول، يعني هيدروجين واكسجين مع بعضهم ليكونوا دو اتوم مع شارج نيجاتيف. Oui, merci. De rien. طيب. استاذ comment on écrit le symbole d'un composé ionique؟ نحن قلنا الكومبوزي ايونيك هو عباره عن اتراكسيون بين ايون بوزيتيف وايون نيجاتيف. Si on a le Na+ et le Cl-, comment on va appliquer la méthode d'entrecroisé pour écrire le symbole du composé ionique formé par Na+ et Cl-. أول étape يا أستاذ، شو يعني Na+؟ أكوا تيجال لشارج؟ بوزيتيف، يعني إيجال أكوا؟ يعني خسر الكترون. يعني كم قديش في عندي هون؟ 1 بلس 1. ان وسالموا يعني كمان قديش النمبر موا استاذ للاقي السمبول للكومبوزي ايونيك اللي بيتشكل بين الان ا بلس والسي شو بعمل؟ عملنا اون سيركلي للنمبر دو شارج للاثنين ايون. هلا بجيب هيدا الرقم تبع اول ايون كانه عم نضربه بثاني اتوم بثاني ايون، وهيدا الرقم اللي هون بنجيبه عند الاولى. الو
لما بدنا نكتب الكومبوزي ايونيك بالسمبول on écrit au début l'ion positif. مين هي؟ Na. بيرجع ال Na multiplié par combien؟ مش par 1. هيدي الآن يا أستاذ، هيدي الآن اللي هون على السي اللي موا عملت لها ملتبلييه بالان ا، يعني بقيت ان ا فبنكتبها ان ا. والسي ال ملتبلييه بار 1 سا دوفيان سي ال. استاذ هلا بيجي حدا بيقول لي يا استاذ طب وين الشارج؟ وين البلس وين الموا؟ استاذ نحن بالمات اذا عندي بلس 1 موا 1 Le plus 1 بيروح le moins 1. égale 0. فاذا si on a deux ions de charge opposée, ces deux ions s'attirent pour former un composé ionique neutre ما عنده شارج. هيدا أول إكزامبل. طيب فإذا أستاذ بالسمبول on écrit le symbole de l'ion positif. donc بالسمبول نكتب بس هون بالاول au début او on écrit au début le symbole de l'ion positif. يعني مش بنكتبها سي ال ان ا. مين الايون بوزيتيف كان عندنا؟ هي ان ا بلس. لأن لما بدنا نكتب السمبول بنكتب الايون بوزيتيف او ديبي صارت ان ا، بيرجع بنحط الايون نيجاتيف سي ال. وي احمد جيكوت. استاذ مثلا اذا كانت CO2 و SO2 كيف بنعمل؟ استاذ حاعطيكم بوكو ديكزامبل، طولوا بالكم علي بس وحده وحده. هلا بالنوع يا استاذ بالتسميه للكومبوزي ايونيك on écrit le nom, on écrit au début le nom de l'ion négatif. يعني هيدي استاذ شو بكون اسمها؟ كلورور دو صوديوم. ببطل في عندي كلمة ايون أول شغلة لأنه بطلت ايون صار كومبوزي نوتر. طيب السائل موا شو كان اسمها؟ مش ايون كلورور؟ شباب صبايا بعدنا أول اكزامبل، طولوا بالكم هلا بتاني اكزامبل بتصير أوضح لكم. فإذا بالسمبول بنكتب الايون بوزيتيف بيرجع الايون نيجاتيف بس اكيد ما عادش في شارج. بالتسميه بنسمي او ديبي الايون نيجاتيف بنرجع بنحط دو الايون بوزيتيف بس ما بنحط كلمه ايون. خلونا ناخذ اكزامبل ثاني ليكو يا استاذ. اذا اخذت سي ا دو بلس وخلوني هون بعدنا عم بستعمل سي ال موا. طيب أنا شو قلت لكم أول شغلة بنعملها؟ Il faut encercler quoi? Le nombre de la charge. C'est à combien? 2. C'est à moi? 1. Alors on multiplie 1 par CA et 2 par CL. برافو محمد بلحس، هالأيام كتير ماشي حالك وكتير ماشي حالك بدرس الإيون. تري بيان أستاذ. فإذا مثل ما قال رفيقكم بس عملنا encercler le nombre de charge، ما بنضرب بالبلس والموا بس بالنمبر. فإذا السي A بتضل سي A لأنها ملتبلييه بار 1. بينما كم سي ال صار في عنا؟ ملتبلييه بار كومبيان؟ بار 2. بصير عندنا 2 استاذ. استاذ هلا خلينا ناخذها بار كومبريونسيون. إذا أنا عندي 2 بلس قديش بدي مقابلها لتكون 0؟ moins 2. Moins 2. Très bien, بدنا moins 2.
طب إذا السي ال عندها بس ان سول موان، فكم سي ال موان بدنا؟ 2 سي ال موان. ما أنا 2 سي صارت سي ا سي ال 2. طيب إذا بدنا نسميها يا أستاذ شو بصير اسمها؟ من وين بنبلش؟ بالكلورور، بشيل ايون نيجاتيف بصير اسمها كلورور دو كالسيوم. كالسيوم. شباب صبايا اكتبوا اللي انا قلتهم هلا، اللي كتبناهم هلا، وبقول لكم merci pour votre attention. On va continuer et réexpliquer ça mardi prochain. Bonne journée وبشوفكم الثلاثاء الجاي. ميرسي. De rien. Au revoir, monsieur. Au revoir. وانا نصيحه من نرجعوا استاذ جربوا احضروا الفيديو بس لو هون على الميثود دونتر كروازي باخره، بس لحتى تسمعوني كيف كنت عم بعمل اكسبليكاسيون. كرمال مغدي بروشان لما بدي كفي شرح وعيد الشرح تكون عندكم ايديه عن الميثود دونتر كروازي. يلا au revoir. Au revoir. Au revoir.